ሃከርስ ወይ ከዓ ሳይበራት ዝፍጽሙ ሰባት በቲ ሙያ ተማሂሮም ኣብ ዓበይቲ ካምፓኒታት ከምኡን ስልያዊ ስራሓት ሚስጥራዊ ኮዳትን ዶክሜንታትን ናይ ባንኪ ኮዳትን ሓበሬታታትን ክዝርፉ ዝኽእሉን እዮም ፍሉይ ተውህቦ ሃልይዎም ጥራይ ዘይኮነ በዛ ዓውዲ ዝተምሃሩ እምበር ሓደ ተራ ሰብ ምጽኢሉ ክገብሮ ዘይክእልን እዩ ኣብዚ ግዜ እዚ ንፖለቲካዊ ምስጢራትን ቁጠባዊ ዕኖት ሃገራት ዝዳርጉ እዞም ናይ ሳይበር መጥቃዕቲ ዝፍጽሙ ሰባት እዮም ብመንጽሩ ከዓ ዓበይትን ክኢላታት ኢንጂነራት ብምቁጻር ካብ ጉጅለ ገበነኛታት ወይ ከዓ ውልቀ ሰባት ብናይ ኮምፒውተር ሳይበራት ንዝመጽእ ዓውዶኪናት ንምክልኻልን ሃገራትን ዓበይቲ ካምፓኒታትን ብቢልዮን ዝቁጸር ዘይተኣደነ ገንዘብ ከፍስሱ ዘረኣዩ ብቁጠባ ዝዓበያ ዓበይቲ ሃገራት ነዚ ካብ ሳይበር መጥቃዕቲ ንዝመጹም ነገራት ንምክልኻል ዘውጽኦ ባጀት ውሕድ ኣይኮነን ከም ኣብነቱ ድማ CIA 19 ቢልዮን ዶላር ኢንግላንድ 2 ቢልዮን ዶላር ፍራንስ 1.5 ቢልዮን ዶላር ካልኦት ሃገራቱን ብተመሳሳሊ በባዕቕመን ነዚ ናይ ስርቂ ቅድመ ኩነት ምክልኻል ይገብራ እዚ ዘይተኣደነ ባጀት ብምስላዕ ሚስጥራትን ውሑስን ምግባር እንዳፈተና ገበነኛታት ከዓ ሚስጥራትን ንምርካብ ካልእ መንገዲ ሓሰው ይብሉ በዚ ድማ ኣብ መንጎ ተኸላኸልትን ሰረቕትን ሓያል ውግእ ይፍጠር ዝኸበርኩም ተኸታተልቲ ያር ቲቪ እምበር ንሎሚ ክልተ ትሕቲ ዕድመ ኣብ ዝተፈላለየ ግዜ ካብ ዝገበርዎ ዕኖታት ነባኽን ክነብሎ ኢና ክሳብ መወዳእታ ምሳና ጽንሑ ካብ 5 ክሳብ 15 ክልተ ዕድመ ዘሎ ግዜን ምስ መተዓቢትኻ ምስ ደቂ ገዛውትኻ ጥዑም ንእስነትን ጽወታን ካብ ኣእምሮኻ ዘይጠፍእ ምስሊ ትስንደሉ እዋን እዩ ኣብ ሃገርና ገዛ እንዳተጻወትና ብጭቃ ገዛ እንዳጠፍጠፍና መርዓት እንዳተጻወትና ዝሓለፍና ክንደይና ንኸውን ኣብዚ ሕጂ ግዜ ግን ቴክኖሎጂ ኣብ ዝለዓለ ጥሪ ዝበፂሑ ከምቲ ናይ ቀደም ዘይኮነ ትሕቲ ዕድመ ቆልዑ ንቴክኖሎጂ ከም ጻዕዳ ዓይዶም ክፈልጥዎን ክሰርሕዎን ልሙድ ተርእዮ እንዳኾነ ምምጻእ ጀሚሩ ኣብ ግዜ ቁልዕነቶም ክልተ ዓበይቲ ሕማም ርእሲ ካምፓኒታት ዝነበሩን ብፍሉይ ዝተምሃሮ ትምህርቲ ዘይነበሮም ድሕሪ ካብ ቤት ማእሰርቲ ፍርዶም ወዲኦም ናብተን ዓበይቲ ካምፓኒታት ንኽሰርሑ ዝተቆጽሩ ክንላለየኩም ኢና The Mafia Boy ኣብ ሞንትሪያል ኩቤክ ካናዳ ዝተወልደ ማይክል ካልከ ገና ወዲ 5 ዓመት እንከሎ ኣብ መንጎ ኣቦኡን ኣዲኡን ብዝነበረ ምፍሕፋሕ ድሕሪ ምፍላዮም ማይክል ካልከ ምስ ወላዲቱ ክቕመጥ ጀሚሩ ምስ ኣቦኡ ኣብ ቀናመ ሰንበት ናይ ዕረፍቲ ግዜ ሓሊፉ እናሓንሳቡን ንነዊሕ ሳምንታት ምስ ኣቦኡ ይቕመጥ ከም ዝነበረ ይግለጽ ካብ ይዕረኽቱ ተነጺሉ ይሕልፎ ከም ዝነበረ ዘስተውዓለ ኣቦ ካልከ ማይክል ሓንቲን እሽተይ ኮምፒውተር ገዚኡ ድላዩ ንኽገብራ ገዲፉ ንስራሕ ይኽይድ ነበረ ካብታ ሰዓት እቲኣ ማይክል ካልከ ተመስጡን ርድኢቱ ናብ ኮምፒውተር እናዓበየ ክመጽእ ጀመረ ካብታ ዝንኣሰት ክሳብ ዝዓበየት ናይታ ኮምፒውተር ዕዮ ብረቂቕ መለኻ ወዲ 9 ዓመት ምስ ኮነ AOA ዝተባሃለ ኣብቲ ሽዑ ግዜቲ ንካልከ ኢንተርኔት ዝዕድል ዝነበረ ናይ ኣሜሪካ ትካል ናይ 30 መዓልቲ ነፃ ኢንተርኔት ተጠቃሚ ንክኸውን ብነፃ ሃቦ ከም ስምዕ ናይቲ ትካል ድማ ን30 መዓልቲ ብነፃ ኢንተርኔት ድሕሪ ምጥቃም ተወሳኺ ወርሓዊ ገንዘብ ክኸፍል እዩ ዘገድድ ነይሩ ነዚ ድሕሪ ብነፃ ምጥቃም ወርሓዊ ክኸፍል ዓቕሚ ዘይነበሮም ነቲ ናይ ኢንተርኔት መደበር ትካል ብምጥላፍ ብዘይ ዝኾነ ክፍሊት እናዋርሕ ተጠቕመ ካልከ ምስ ምጥቃም ኢንተርኔት ተውውን ክእለቱን ኣብ ኮምፒውተር እናዓበየ ክመጽእ ጀመረ ገና ወዲ 13 ዓመት እንከሎ ስሙ ሰማይ ዘዕረገ ኣብ ለካቲት 7 2000 ዓመተ ምህረት ኣህዲሉ ፈለሙ ንናይ ዩኒቨርሲቲ ውሕሉል መስመር ሓበሬታ ብምጥቃም ንዓበይቲ ካምፓኒታት ከጥቅዕ ወሰነ ከም ሳዕቤኑ ድማ ሪቮልታ ትርጉሙ ብቋንቋ ጣልያን እግርግር ዝሰመዩ ፕሮጀክት ወዲ 13 ዓመት እንከሎ ኣዳለወ ነቲ ኣብቲ ግዜቲ ዝዓበየ ቢልዮን ዶላራት ኣዋፊሩ ዓበይቲ ኢንጂነራት ብምቁጻር ንዝመጽእ መጥቃዕቲ ዝከላኸል ዝነበረ ያሆሜል ንሓደ ሰዓት ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ቁጽጽሩ ብምእታው ዓፀዎ ገበነኛ ነይሩ እንተዝኸውን ኣብቲ ሰዓት እቲ ያሆሜል ንዝውንኖ ሃብትን ኩሉ ነገራትን ክዝርፎ ምስካለ ነይሩ ንማይክል ካልከ ንሓደ ሰዓት ምጥላፍ ንያሆሜል ከም ምጽዋትን ምልጋጽን ጥራዩ ዝሓስቦ ዝነበረ ነቲ ዝዓበየ መሸጣን መግዝእን ንብረት EBA
مربب حبريتا CNN مشتي استفلالو نبرتات زخونه أمازون كمون أب تكنولوجيا ومشتي زنتف زنبرت كالبين بتي كاب يونيفرسيتي تلفون مسمر بمتقام تقلالا أوشتي سمون نزنت كالات عزوان أمريكا بتي زفتم زنبرة جبن تسنابدت زيناتات بتي زفتم زنبرة مأتاو تكالاتن متلافن تجاوحه نعش تكالات مأتاو عبيد تكالات أستو إلن دحرو زعجا نابوم كم زمت بمرداء بشغلوت خكوماته جميرهم بانكتات رعدي آتون بفلاي دما CIA أبتغزيتي بريزيدنت أمريكا زنبرة بين كلينتون نتناي سايبر متقعتي زكلا خلو سيكريتي أكبوم نزي جبنيا نمركاب هتصوص ناي هادن أوان عززة نزي زينا زي سمعه مايكل كالكا فرحي كسمو جمرة FBI ون انتقونه بفلوين زهادن توافرت دحري معالتات زوسده مسرح دما جبارة زي جبن زي تتقبيو ودا 13 عامت مايكل كالكا بمخانو أجرمهم مايكل كالكا جنا ودا 13 عامت سلازنبره أب كندا كتما مونتريال زركب هاجراوي بيت فردي من أسيات قدايو ترعيه بيت صحفت كلينتون هاجراون تقوات ارتي سايبر اتاك ناب كندا بملآخ نزورد عنوات نخجلتون بزو قدايخا نخالقوت عبي ملقتي خم حلالفون سلازدليو عبي أمام يتصبيهم نبره انتو حدا نخالك عبي مقصعات تخبيين اللومتان لعليه 5 عينتات جبناتن لعليه حدا نتبخلت $1 بليون كسارة أسعبو مببال كسسو بزم ملك أدما كساب 10 عامت كأسر كم زخيل تقلت انتخونه منجستي كندا أبتحتي أدم قلعوت بزنبرو أزيو تخلاخال حقي نشمونت أواره أبتحت مكل خلف ردي خسرن نحدا عامت كمبيوتر خيتك أمن تخلكله لومي كالكا حدا كابتوم وايت هاكر تباهيلوم زقلتو كيلاتات كمبيوتر مالت تخلاخلتي سايبر اتاكيو بسنكي زسعبو قلولاو أب مسرح مكتتال سايبر اتاك عبي لوطي كم زد تأتاتوه يقلت مايكل كالكا كساب لومي بالزمافيا بوي يفلت كالاي زأكيل أون والكر أسفن سيجروم زبال حمام زنبرو أون والكر جنا ودي 13 عامت أدميو أبجزء تمرتي خكتات الجميرون بفولي بزعبا كمبيوتر تمرتي زوسدو هينبرون أبكندو أجن بعلو نفسه كميجيرو بروجرامينج تجبر كمودما إنسكريبت مستراو صحفات كميجر كاتت صحفن تخفتن بعلو سلطنا نجزأ نفسه هبا أبكل تشحن شمونتن أون والكر ودي 17 عامتن كله انخبابي حدا نتبسل 6 مليون كمبيوترات سليخو بمقتاو نوجلتات جبنياتات نيتورك أركبهم كومون ناب حدا بانك حبرتها بمقتاو بعلاو كود بمسرح نتوجله أركبو كم سعبينو توجله 20 مليون دولار زخون جنزب زرفه أون كابزي 20 مليون دولار جنزب 32 دولار تراي تخفله أون والكر نزخون عينت كودات كخفت زخيل كابناي كالوت هاكر استلفتي فلو يزبل كالتي نيرو أو نزنبرو حمام مغنيات مقبار انت زي كوينو نعلم كناوت زخيل كالت كمزون يوم كإلاتنا يزعودي زتبسبو أون والكر تدلاي سب منبارو FBI أبتحتي كوتت ريئتو أبلعلي يونيفرسيتي بنسلفانيا زفتصمو جبن كمودما نابتوم جبنياتات يحلفو زهبو ناي بانكتات كودات مسرت مقبار أون والكر جبنيا مخانو ترغاغص انت خونه بيت فردي نيوزيلاند بزيكا 11 ناي مأسرت مقصعتي كهابو نصع غدفو اتي مقصعتي 11 بغجله جبنياتات كم استخفلون يسنجر كእለቱ ዝራዩ ቴልስትራኬር ሓደ ካብቶም ዓበይቲ ቴሌኮሙኒኬሽን ኒውዚላንድ ከም ሳይበር ሴኩሪቲ ኮይኑ ንኸዓይ ገና ወደ 17 ዓመት እንከሎ ኣብ 2008 ቆጸርዎ أون والكر نتي تكال بموكال كم كيلا سايبر سيكريتاري بموخان أبزوحات أخيواتاتن سيميناراتن ترخيبويو حلافي كريس موريومس نأون والكر خجلسون كله حدا كاب زماتي بانك زنبرسب حجين تخلاخالي بانك خون كله بحسنة كم نبرزلنا يو زرد عن زلو زخا اتزادن نقن زجر من كيلت ناي أون والكر يبل زخبركم تخاتلتي يار تي في نلوم الزدالنا يوم مدب زينيرو بخال مدب كسام رخب أبزل لخمو سناي